كده لك السوشي كمان. اوه عجيس الخارج دا بداسه كيتش اول دا تشيكن تسشي سبخي اول دا رتوه اول دا تشيكن بخوم تشيكن كرائي بخوم چیکن کڑائی تو ہوم نو اول بدا شروع کی چھ اول چیکن واچھ چیکن چواچو در در چیکن واچو ہاں چیکن واچو چیکن دی واچو بیا پو اڑو کی سور کی ہاں چھ سور کی نو بیا با دیتا لسن او ادرک دا وٹا کے مرچا کی شو ہاں دا دے وٹا وٹا کے او دا ٹماٹر ماسا دا دے وٹا وٹا او چھ بس بس بڑی بڑی مسالہ ہاں دا بدا سکے کنا ول چھ دے دا ویوا او ادرا کوٹا کر ہے اس کا جوڑے بوا چھ چکن بوا چھ چکن بوا چھ نو دا اینا بند با چھ دا خسور کے سور کے نو جب دا اینا بند دا ٹماٹر دا ادرا کی جگہ بار سور وا چھ دا جا سور وا چھ دا با یا مطلب ہم بور کے جی دا بور کے 10 15 منٹ بور کے جاتا ہاں دوگاو او ادرک ور واچو سیدا دینا پر تو جا ٹماٹر ور واچو Vamos a hablar de la política de la iglesia.